مہربانیاں، محبتاں ہن تہاݙیاں۔ اچھا، میلے تے ہݨ آئے ہو، کیرلے آئے ہو؟ ہݨ آئے ہو، گھمیے پھریے کائنی وے؟ چوتھا چکر لئی ونڄݨا۔ اچھا، چوتھا دفعہ آندے پئے۔ اچھا، میلے تے آ کے کیویں لڳدا؟ جی دوستو، میں امید کرنا تساں ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت دے نال ہوسو۔ اڄ تہاکوں میں کرینا رات دا میلہ انجوائے، اور رات دا میلہ تہاکوں ݙکھینا، تساں رات دا کائنی ݙٹھا، جیڑھا رات دا ماحول ہوندے ویڈیو دا اور میلے دا، او تہاݙے نال میں شیئر۔ کیا حال ہے بھائیان، ٹھیک ہو، خیریت ہے؟ واہ سر، الحمدللہ، اللہ دا شکر۔ تھوڑا ایویں کیمرہ کھولی وی محسوس تاں نہ کریسو؟ کتھوں آئے ہو بھیا؟ جامپور توں۔ جامپور توں اڄ آئے ہو؟ جی ہاں۔ کیویں لڳدا پیا میلہ اتھوں دا؟ زبردست ہے سر، ماشاءاللہ۔ اڄݨ تاں کجھ رش کش ختم تھی ڳئے، گھوڑے چلے ڳئے، اٹھ چلے ڳئے۔ اچھا، صحیح۔ ہاں، پہلے تاں ٻہوں کافی تعداد دے وچ رش۔ ماشاءاللہ، اچھی رونق ہے سر، بہترین ہے۔ شکریہ بھائی جان۔ بحالی واسطے۔ چساں چاہندے پیو۔ کوئی ناظرین کوں پیغام، کوئی میسج کجھ آکھݨ چاہو تے آکھ سڳدو۔ جی ہاں، غفار بولا۔ ادا مہربانی، محبتاں تساں دوستاں دیاں۔ مولا تہاکوں سلامت رکھے۔ آ ماما چاہندا پئی ہاں۔ ݙے حال۔ صحیح ہے۔ بالکل فٹ ہے، اتے چا۔ نہ ہݨ ویڈیو بݨدی پئی ہے، تلے نہیں سٹݨا۔ اے چھوٹا ہے نا۔ ہاں، چھوٹا ہے، وݙا چا چلو۔ پتہ لڳے۔ کوئی چا صحیح۔ ویڈیو بھریندی پئی ہے۔ Video, video, video. ہاں، ہمت ہے۔ زمین کنے پٹ، پٹ۔ اتے رکھ موائی۔ اچھا، اڄ رات دا میلہ تاں کیویں لڳدا پئے؟ ݙینہہ دے کہ نہیں آئی؟ ݙینہہ دا میلہ تے آئی کہ نہیں؟ مزہ رات دا آندے ݙینہہ دا؟ اچھا، ٹھیک۔ خیر، ݙیو حال میلے دا کیویں لڳدا پئے؟ میری ڳالھ کائنی۔ چس، چس۔ بالکل۔ ہاں، زور دی چس۔ آیا۔ یار، ماحول نال تاں ساکوں اڄ میلہ ݙکھا لے۔ ایویں نا۔ ٻہوں چس ہے ملیر، یقین کر۔ میلہ زور دا لڳا کھڑے۔ جیویں، جیویں۔ آخری محمد توں اے سوچ۔ آخری، آخری استاد۔ اندھارا، ایدے پتہ اندھارا ہے۔ توں اے اندھارا ہے۔ اچھا، تیرا کم روزگار کوئی لڳے؟ بس گزارا تھئے۔ کرائے نکلدن جیڑھے مہنگے ہن، 25 روپے، 100 روپے فٹ؟ کرائے شرائے کائنی نکلدے۔ چلو اللہ مالک یار، دعا کرن۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام سر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ ݙیسو میلے دی صورت حال دا، کیویں وے رش کش، لوکیں دی آمد و رفت؟ ادا ٻیٹھوں سوہݨا۔ اچھا، کتنا ݙینہوار تک تساں ٻیٹھے رہسو؟ ادا بس کل دی ݙیہاڑی۔ کل دی ݙیہاڑی۔ اچھا، جیڑھے تساں مقصد ہے کرائے خرچے اتنا اخراجات تہاکوں کیا بچ ویسی کجھ؟ نصیب ہوندے اللہ دی ہیل تے سوہݨا۔ اندازہ تے ہے اسی مقصد ہے بچ ویسی کجھ نہ کجھ۔ ادا ایں پاروں تاں مشکل ہے۔ اچھا، کجھ آکھݨ چاہیں تاں توں آکھ سڳدیں، ݙس سڳدیں ناظرین کوں۔ ٹھیک ہے، ادا مہربانی۔ ݙے حال چچا، جلیبیاں دا زور لئی پئیں۔ گرم گرم سنگت کوں کھویندا پئیں۔ کیوں نہیں کھاندی؟ ݙے کیویں؟ اڳوں کیا آسی، 100 روپے کلو نال ݙیو، 100 روپے کلو چینی نہیں ملدی۔ اچھا۔ 100 روپے کلو نال جلیبیاں کھلانا آوݨا۔ اچھا، ہݨ کیویں کلو آندا پئے؟ ہݨ کیویں جلیبیاں لئی پئیں؟ 240۔ 240۔ اچھا، کیا ہے میلے دی صورت حال؟ کوئی رش کش ہے؟ بس رش کائنی، میلے تے جیویں پہلا ہوندا ہے روٹین، او کائنی رہ ڳئی میلے تے۔ اچھا، چلو اللہ بہتری کریسی۔ ادا اے دوست تیرے جلیبیاں کھاندے پئن، انہیں نال ڳالھ بات وی کریندے سے، کتھوں دن تے کیا صورت حال ہے؟ اسلم۔ مہربانیاں سر، کتھوں آئے ودو؟ واہ واہ، پچھے سارے مہمان ہی وے، بھرا ہی وے سمجھ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ ویڈیو شیڈیو ݙیہدے ہوندو؟ ماشاءاللہ۔ مہربانیاں، محبتاں ہن تہاݙیاں۔ اچھا، میلے تے ہݨ آئے ہو، کیرلے آئے ہو؟ ہݨ آئے ہو، گھمیے پھریے کائنی وے؟ چوتھا چکر لئی ونڄݨا۔ اچھا، چوتھا دفعہ آندے پئے۔ اچھا، میلے تے آ کے کیویں لڳدا پئے اتھاں؟ بہت اچھا لڳدا پئے۔ ماحول ہے بھائی جان۔ اچھا، ماشاءاللہ۔ دل خوش تھی ڳئے۔ محبتاں، جلیبیاں تے کھادیاں اس نے۔ نہیں نا، جو آکھی ٻیٹھے۔ پچھے وال ویڈیو کوں لمبا کروں، کٹھے کھاندے سہی۔ کمال محبتاں، تساں سارے مہمان ہی وے، بھرا ہی وے، ویسے بٹ شٹ لئی پیوں۔ سارے کٹھے کھاؤ، دل خوش تھی۔ بس اللہ تہاکوں خوش رکھے، کمال محبتاں ہن۔ تے ادا ݙیسیں حال؟ خیر ہے، ٹھیک ہی، فٹ ہی۔ چس ہے نا بھی میلے دی؟ دوستاں کوئی پیغام ݙیوݨ چاہو تو ݙے سڳدو تساں سارے جوان۔ دوستاں کوں ایہو پیغام ݙیوݨا، جیڑھے سعودی ڳئے ادھر میلہ لازمی ݙیکھسو سڳا۔ اچھا۔ چس ہے، سوچو۔ کوئی شعر سݨا ݙے، ݙوہڑا شوہڑا۔ ݙوہڑا نہیں آندا۔ ہائے ہائے۔ اے بندہ سݨا۔ ہاں، اے سݨا۔ اے راشد وس دی ڳالھ نہیں، تیکوں بھلدا آپ تباہ تھیندا۔ ہائے، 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 ہائے۔ السلام علیکم سنگت، میݙے علاقے دے کیا، میݙے رشتہ دار، تیویں سوتر ملیر سارے اتھائیں میکوں مل ڳئے، ݙو ترے ڄݨے میلے دے اتے۔ انہیں نال وی حال حویلا کرݨا سے۔ ݙے حال فرحان ملیر، کیا حال؟ اوئے ملیر، الحمدللہ۔ شیر مسات، ݙے حال۔ ٹھیک ہو، فٹ ہو؟ ڈھولا تیݙا کوئی رولا مکے کوئی نہ؟ ڳالھ ساری ڈھولے دی ہے، ایویں نا؟ اچھا ملیر، کیڑھلے آئے ہو میلے تے؟ اساں ملیر ہی ساکوں 20 منٹ تھیندے پئے۔ وچ تہاݙے کنے پہنچ ہی نہیں سڳدا۔ السلام علیکم ݙاݙا۔ وعلیکم السلام۔ ݙاݙا، ݙے حال، میلے دا کیا صورت حال ہے؟ میلے دا حالات تاں کہیں چس خالی تے روزی نہیں پئی بݨدی، اساں تے ٻہوں تنگ ویندے پیوں، مہنگائی دا زور ہے تے سمجھ نہیں آندی تے عمران خان تباہ کیتی پئے، ہر بندے کوں مہنگائی کیتی ویندی۔ کتھوں آیا ودیں توں؟ اساں راجن پور کنوں آئے ودے۔ اچھا، اے ٹوپیاں شوپیاں دا کوئی گزارا تھیندا پئے تیݙا؟ ٹوپیاں دا کیا گزارا تھیندے؟ 5، 10 روپے دا سودا ہے، بکھ مرݨ کنوں پچھے گزارا کریندے پیوں، کیا کروں؟ اچھا، میلے دی کیا صورت حال ہے؟ مٹھا تھیندا پئے، تیز ہے؟ میلہ کائے نہیں، میلے دی رونق ہی کائے نہیں۔ ہاں، پچھوں ہی ہے ہݨ، مال لڳا ڳئے۔ مال ہی، ہاں، کجھ شے کائے نہیں رہ ڳئی، باقی چاہیے۔ ہاں، نہ گھوڑیاں ہن، نہ گھوڑیاں ہن، نہ اٹھ ہن، نہ کوئی شے ہے۔ ٹھیک ہے چاچا، مہربانی۔ 5، 10 روپے کوئی کلا ݙیندے پیوں، اڄ سارا ݙینہہ دے وچ 200 روپیہ ہی نہیں بݨیا۔ ہاں۔ کتنا نہیں بݨیا؟ 200 روپیہ ہی نہیں بݨیا۔ سارا ݙینہہ ہے؟ سارا ݙینہہ ہے، 100، 200 روپیہ تے ݙینہہ والے گھن ویندے۔ ٹیکس والے۔ روٹی کھاوݨی ہے، چاہ پیوݨی ہے، بکھ کنوں پچھے۔ ایں ویلے تاݨے سب یہ مردے ودوں۔ چلو ݙاݙا، اللہ خیر۔ تہاݙے وچ مردے ودوں۔ مہربانی۔ چاچا، کوئی روزی پاݨی بݨدا پئے؟ شکر اللہ پاک دا جی، جو نصیباں چ لکھیا لبھ جاندا ہے، محنت نال ہی سارا کجھ۔ بالکل۔ کتھے آئے ہو؟ ساہیوال تے گیا، ڈیرہ غازی خان آئے ہیں۔ اچھا، ساہیوال توں، ماشاءاللہ۔ اتھوں دا میلہ تہانوں کیویں لڳدا پیا بھائی جی؟ میلہ اتھوں دا کیویں لڳدا؟ میلہ جی پچھلے سال تاں بڑا لڳیا سی، ایتکی تھوڑا جیہا بہہ ڳیا میلہ۔ تے ٹھیکیدار نے جیہڑا ٹھیکے والوں بہت تنگ کردے پئے نے، 500-500 روپے پرچی لیندے پئے نے مزدوراں کولوں۔ بڑے حالات خراب نے، بدتمیزی اتوں کردے ڳئے۔ ٹھیکیدار بدتمیزی کر رہا ہے؟ ٹھیکیدار بدتمیزی کردے نے جیہڑے پرچی لے کے جاندے نے۔ اللہ تعالیٰ اس کو ہدایت دے۔ اے ماڑے ماڑے اڈے لائے نے، 13-13، 15-15 ہزار روپے انہاں کول لیتے جاندے نے۔ کم کار ہے کوئی نہیں ڳا۔ جو انہاں نوں کہندے آ کہ چلو تسی چکر کڈھیو، کہندے نہیں جی، تسی ہݨے ہی دیو، جتھوں مرضی کر کے دیو۔ شکریہ بھائی جان، مہربانی۔